نظم ٻڌايو. جي جي. انهي حوالي سان وري ڪو نئون توهان جو ڪو غزل هجي. ها غزل به توهان کي نئون ٿو ٻڌايان آئون. جي. اهو ان کي توهان مزاحمتي کڻي سمجهو. صحيح. جيڪا سويرو پاڻ ڌرتي جي ڳالهه ڪئي آهي غريبن ماروئڙن جي. بلڪل. ته حقيقت ۾ هي واقعو جيڪو آهي اهو جناح اسپتال ۾ آئون ات موجود هوس ان وقت اهي شيون مون ڏٺيون. صحيح. ان جي ڪجهه معنيٰ توهان کي پس منظر ٻڌايان ٿو. صحيح. ته ڪو غريب هو ان جو رات جو ان جو زندگي جو ڏيئو اجهامي ويو هو. صحيح. ۽ ان سان گڏ هڪڙي عورت هئي جيڪا ان کي معنيٰ ڳوٺ کڻي وڃڻ لاء اتي ان جي اسپتال ۾ رهندڙ ماڻهن کان چندو پئي ورتو. صحيح. ۽ انهي کي چار پر اٺ پر گذري چڪا هئا ۽ ان ئي شهر ساڳي ڪراچي جو ڪو تاجر برادري سان ماڻهو تعلق رکڻ وارو کڻي آيا ٿوري دير ۾ هن به دم ڌڻي حوالي ڪيو صحيح. ۽ تمام گهڻا ماڻهو گڏ ٿي ويا ۽ ماڻهو روئڻ شروع ٿي ويا ان جي لاء هل ۽ هن جو لاش جيڪو هو سو اتي ئي سرد خاني ۾ رهيو اڃا تائين اتي موجود پيو پيو هو ان جاء صحيح. تي هاڻي ان وقت مون هڪڙي شيء لکي هئي تڪبر جي جنازي تي انائن لڙڪ پي هاريا. تڪبر جي جنازن تي. جنازي تي انائن لڙڪ پي هاريا. واه. خودي کي موت کائي ويو خطائن لڙڪ پي هاريا. واه سائين واه. منهنجي ذهن جيڪو آهي نه ان منهنجو ظرف جيڪو ان ريئڪشن ڪيو هن جي سلوڪ سان ساڳي شفاخاني ۾. صحيح. سڙيو پئي لاش مفلس جو شفاخاني ۾ لاوارث. هن چيو ته تڪبر جي جنازي تي انائن لڙڪ پئي هاريا، خودي کي موت کائي ويو خطائن لڙڪ پئي هاريا، سڙيو پئي لاش مفلس جو شفاخاني ۾ لاوارث. سڙيو پئي لاش مفلس جو شفاخاني ۾ لاوارث، امير شهر دم ٽوڙيو دنيائن لڙڪ پئي هاريا. واه. مصور هو يا خالق هو ڪوي هو سنگ تراشا هو. غزل آهي ان جو هر بند بند جيڪو آهي سو پنهنجو پنهنجو ميسيج کڻي اچي ٿو هاڻي هي ٽرننگ پوائنٽ آهي ان جي صحيح چي ٿو مصور هو يا خالق هو ڪوي هو سنگ تراشا هو ڪري ويو الوداع آذر خدائن لڙڪ پي هاريا تڪبر جي جنازي تي انائن لڙڪ پي هاريا ڏڪاريل ڏيهه منهنجي تي بنا مند مينهن جو آيو هاڻي اچي ويو پنهنجي ڌرتي جي ڳالهه تي بلڪل ڏڪاريل ڏيهه منهنجي تي بنا مند مينهن جو آيو، لڳو ٿي ٿر جي حالت تي گهٽائن لڙڪ پئي هاريا. لڳو ٿي ٿر جي حالت تي گهٽائن لڙڪ پئي هاريا. سڪل هئي سير سنڌوء جي درد درياهه جيڏو هو. واهه واهه. سڪل هئي سير سنڌوء جي درد درياهه جيڏو هو. مهاڻين سان مٿا ٽيڪيو ملاحن لڙڪ پئي هاريا. واهه سائين واهه واهه سائين واهه. تڪبر جي جنازي تي انائن لڙڪ پئي هاريا. عرض ٿو ڪري ته اسان کي ياد آ هڪ هڪ گهڙي صدين پڄاڻا به اسان کي ياد آ هڪ هڪ گهڙي صدين پڄاڻا به زبانن تي لڳا تالا صدائن لڙڪ پئي هاريا. چڙهيو بي ڏوهه ڪو ڦاسي زندانن ۾ به ٿيا ماتم چڙهيو بي ڏوهه ڪو ڦاسي زندانن ۾ به ٿيا ماتم پڇي ڏس وقت مجرم کان وفائن لڙڪ پئي هاريا. تجمل سونهن جو جڏهن ملي موجي جنون ٿي ويو. واه سائين. تجمل سونهن جو جڏهن ملي موجي جنون ٿي ويو. حسن ٿيو عشق سان همدم حنائن لڙڪ پئي هاريا. تڪبر جي جنازي تي انائن لڙڪ پئي هاريا. خودي کي موت کائي ويو خطائن لڙڪ پئي هاريا. مهرباني. واه موجي جنون صاحب واه.